وحان أمضى الصوماليات المسلمين تاه وقتعسيدين إنه نبتي لعضي حالي وعدو جيستي من نحها أه شعبك جمادة وحوي وحلل نهاي أنت لما تي إلى هاي هون حريستو أنت دعوة عنا إلى هاي هنود داويو وحوي وخصم رينا وحد نبقى عدي جيستي بأنا مسؤولية ده إسكاله دولة بان نهاي لما يسترن أو إلى هاي وحوي أود السيئين وعدو جسكعليو شعبك مساكين تاهي ضدك مخايدة شوق إيو ضدك أراسيد كتيرة بيكا دقيهن لكن مركب فرنت الله يسكوه يرو وحوي الشباب ما يستاجان وعيدك قلب كسيدنا وما يستاج كران وحوي نبتي كل عضي أي إسليه شعبك كأرصدة وأنا لغتر تري الدونا إذن كإلهي وحان بقادنا إنا وأن أمانا إنا وأن قرب تاجان عيدك قلب كسيدا قيبه سكل الدون sida wanaagsan ee ay dalka uga xoreeyeen ee cadawga inta dhiman iyo wajiga labaad ee xoreynta dalkana waa ka wada qayb qaadanayna idinka Ilaahay waxaana garab istaaganahay si hagar la'aan ah ciidanka ee dawladda iyo ciidamada deegaanada ee garabka siiya ee waxaan leeyahay waxaan inta ku darsanayaa waxaan baaqan nabadeed ee meel walba laga jeedinayo aan ku xoojinayaa dagaalada sokeeye ee meel walba ka jira إن شعبك الصومالي اللي جتوجيو عدوبان إسهينا وحوي الشباب يداعش باللبده جس نوجتشرة دقالة الصكية مدو كسو ييريا أفر واقعية توفيق اللي جسو شيجايو ملبد اللي جسو شيجايو وحوي ما أقولن وعن بارينا إننا وحنلا إن هاي أمد الصومالية مل هو جسو ده تشيستان عدو جم معنو والبا شعب أراسنية مل كوجلية وحن كوب بقادينا إننا دولة فدرالكا وحوي واحد سكوليب خرمر بع السمائي صدق البلاد اللي صار عافى عاصمة الجمهورية الفدرالكو أمني بيا هيد هي هذا أمان ك يحكومة يلان تفلنتا ومدحونه وغهر ريو وكو أماننا وأنا أقرن عشقة ذي قفتين وحوي إنا يسيحوا تيان أن قرب خصي السيننا واتم نصارون وي هتبع هي أدي حكومة المرشة كترتا إن قرب لسي أبهيهن taasan ku garab taagannahay hadii sharci looga baahan yihiin hadii miisaaniyad nooga baahan yihiin hadii u baahan yihiin tuutaha la gashanoon furimaha aadno lo dhiri gelino ee ciidamada qalabka sida iyo ee ciidamada deegaanka waa waxa weeye waa ku seenina garab ee intaas ayaan rabaa inaan maanta ku soo kordhiyo wixii dib ah ee shacabka gaarina waa ku samreyna ee dadkii dadkooda ku waayayna waxaan leenahay ee Ilaahay وحوي صبري إيمان هذا كسيو والسلام عليكم ورحمة الله وبركاته.